غلامرضا ماما مصروف است در او شاپینگ کده رأیه ما بین زی درام دیمو قد غلامرضا ماما بسیار بالم ده اون منگرنین شما اون شیخی کو بخین قریب شده شیخی کو نون نزدیک شده شیخی کو دیگه مو غلامرضا ماما بسیار بالم ده با قول غلامرضا ماما پیشنه دفعه غلامرضا ماما میگه با گفت که در بی بی سی ما گوش کدم ما بین بی بی سی نیوز گفت که هر بوتا هر چقدر در بلندی برموشه امو قدر اثر از او زیاد است. نیره غلامرضا ماما گفت که در بی بی سی خبره ما گوش کدم هر بوتا که هر چقدر در بلندی برموشه امو قدر اثر از او زیاد موشه. توخی بسیار خوب معلومات است و نمزو خاطر مو غلامرضا مامام دا هایت هم ده نتوخ شیخی کو نزدیک است تو غلامرضا ماما دا شاپینگ مصروف است و اونجی رفت و از اونجی کیمیا بوتا میکنه اونجی کیمیا بوتا است که کیمیا بوتا بسیار خوب بوتا است ما بین بوتا اینمی کیمیا بوتا ما بین بوتا انتیبایوتیک بوتا است. غلامرضا ماما موتره نه؟ بالکل موتره. این زخمارم خوب مونه. نی زخمارم جور مونه. خوب مونه. اندرونی زخمه. درونی جان آدم کی زخم نیم. اندرونی زخم. اندرونی زخم او رو خوب مونه. برای زو خوب است کیمیا بوتا. اندر کی تیبیه جگر آدم خرابه. خو تیبی برای جگر آدم که خراب موشه. تو میادیه برای زونا دیگه اینمی کیمیا بوتا هستن. زبردست شده. زبردست دوا است برای زونا کیمیا بوتا. این توخکن شیخی کو نزدیک منده که مو در شیخی کو برسی قدر در بلندی هم دیمو غلامرضا ماما دیگه شاپینگ کده رئیه اون چند شاپره را پور کده یک شاپره پور کده اونجی اشته اینه توخکن اینه یک شاپر پور کده اینجی اشته باز اینه یک سوس شاپر پور کده اینجی اشته این نینا لونو شاپر درو پور کده رئیه غلامرضا ماما خوب شاپینگ مونه اینا است شاپینگ آخرت از این خاطر شاپینگ آخرت است که غلامرضا ماما اینمی را مردم را مفت میده اینمی بوتا را مفت میده رضا برای خدا کار مونه غلامرضا ماما از این خاطر شاپینگ آخرت غلامرضا ماما است. مندم شده غلامرضا ماما مندش ده منده کدن دیگه شاپینگ کدو دا ای کو دا ای دره مندمونه آدمه بسیار مندمونه ورده ای بلندی که هم دیمو ای قدره آدمه مندمونه غلامرضا مامام ضعیف شده توخ منده کده خارم است مصیبتیه خارم است باید یک دنه دستانم پوشیده بایی نه؟ از خاطر مارم داره ای بوتا قد از اینا مارم از این خاطر ما یکی خونوگه نه تا از این بوتا کی است خونوگ است از این خاطر مار کی است جای میگره تا ای بوتا زیاد پس دایی دره کی است خاص طور پر دایی دره هم بسیار مار زیاده در مطابق دیگه دره کده ای دره مار زیاده مردم هم گفته بیقوش خدره بیقوش؟ بیقوش لو
خو بیقوش هم اینجی زیاد داره اولو کی اولو مگه مو بای خوش میگی نه پنجابی ها اولو میگه نه خیال کنین مو مردم که است بیقوش مگی دیگه مردم اولو مگه دایی داره زیاد داره یک روز اونجی ما ده تام دیدم اولو هم داد دمی بیقوش تام هم داد ماین یعنی تیم چوچهش است دیگه اینا ایتم چوچگیری بونن قدرت خدای بوتا هم از کجا برموش از ما بین سنگا همو ریزه چگی سنگ همزون جیم بوتا برموشه حالی اینجی توخکن اینه دی سایتی دره توخ از ما بین ریزه چگی سنگا کی استه بوتا بر شده اینه هم تمام اینی کیمیا بوتا نی کیمیا بوتا تو دی دره کیمیا بوتا زیاد استه ین این سوی او دیگه یک نمخره یک بوز مخره خو این بوتره خو او کی زخمی موشه مایه نمی بوتا را مخره توخ ماشاءالله پاک پروردگار او را می قدر پہچان داده می قدر کی زخمی شدی بیا یعنی بوتا را بخور یا شکاریا کی مزنا او را او زخمی موشه تو تامونه مایه نمی بوتا را مخره نمی بوتا با زخمی او را جور مونه چای او باشه یا بوز باشه انسان باشه حیوان باشه وان غلام رضا ماما دیگه شاپر بر کرد زمانه زو برای شاپینگ وان ماشاءالله ای شاپرم پر کردین وان درو تختمونه شاپر توخ دبلی جان و نزو بوتا رسنیم امی؟ آن ای کدام بوته؟ این امی کیمیا بوته خو ایم کیمیا بوته بیا دیگه استه یعنی لبم کیمیا بوته زیاده این نه تمام کیمیا بوته این کیمیا بوته این خیالیم دیگه بوته یا نه؟ نه جوانی کویه این جوانی کویه نه؟ یه نه این جوانی کویی استه این جوانی کویی برای چیز خوبه؟ یاری بخیت دردی کوره دردی میده دردی کوره دردی معده برای زو خوبه جوانی کویی